سامنے آ گئی ہے وہی سے بسم اللہ بسم اللہ. کہ گرفت خواب میں ایک زلف سے بندھا ہوا میں، گرفت خواب میں ایک زلف سے بندھا ہوا میں، پڑا ہوا کسی وحشت میں بھاگتا ہوا. گرفت خواب میں ایک زلف سے بندھا ہوا میں، پڑا ہوا کسی وحشت میں بھاگتا ہوا میں. ابھی کھلی نہیں دریا پہ میری کم سخنی، ابھی کھلی نہیں دریا پہ میری کم سخنی، دکھائی دیتا ہوں صحرا کو چیختا ہوا میں. ابھی کھلی نہیں دریا پہ میری کم سخنی، دکھائی دیتا ہوں صحرا کو چیختا ہوا میں. یہ دشت عشق ہے یعنی ہے میرا تختہ مشق، یہ دشت عشق ہے یعنی ہے میرا تختہ مشق، یہی لکھا ہوا میں ہوں یہی مٹا ہوا میں. دریا تیری کم سخن، دکھائی دیتا ہوں صحرا کو چیختا ہوا میں. یہ دشت عشق ہے یعنی ہے میرا تختہ مشق، یہی لکھا ہوا میں ہوں یہی مٹا ہوا میں، یہی مٹا ہوا میں. تو میرے مکان تمنا میں، میرے مکان تمنا میں آ کے دیکھ مجھے، میرے مکان تمنا میں آ کے دیکھ مجھے، اکڑتا پھرتا ہوں شیخی بگاڑتا ہوں. جاوید زیدی کی تمنا میں آ کے میرے مکان تمنا میں آ کے اکڑتا پھرتا ہوں شیخی اکڑتا پھرتا ہوں شیخی بگاڑتا ہوا میں. اور ہوائے تند چلاتی ہے میرے باغ پہ تیر، ہوائے تند چلاتی ہے میرے باغ پہ تیر، مہک رہا ہوں مگر خون میں سنا. ہوائے تند چلاتی ہے میرے باغ پہ تیر، ہوائے تند چلاتی ہے میرے باغ پہ تیر، مہک رہا ہوں مگر خون میں سنا ہوا ہے. کہ ہوائے تند چلاتی ہے میرے باغ پہ تیر، مہک رہا ہوں مگر خون میں سنا ہوا میں. اور خاموش ہوگا خاموش ہوگا یکا یک چراغ خال و خطوط، خاموش ہوگا یکا یک چراغ خال و خطوط، چمک اٹھوں گا اچانک کہیں لکھا. خاموش ہوگا چراغ خال و خطوط، چمک اٹھوں گا اچانک کہیں لکھا ہوا میں، چمک اٹھوں گا اچانک کہیں لکھا ہوا میں. حرام کرتا ہوں وعدے کا بوجھ لادے، حرام کرتا ہوں وعدے کا بوجھ لادے ہوئے، کہیں قدم کہیں بیڑی سنبھال. وعدے کا بوجھ لادے، بوجھ لادے ہوئے، کہیں قدم کہیں بیڑی سنبھالتا ہوا، کہیں قدم کہیں بیڑی سنبھالتا ہوا میں. ازل سے ایک ہی منظر ہے میرے کمرے کا، ازل سے ایک ہی منظر ہے
कमरे का मुड़े तुड़े हुए कागज कटा फटा हुआ एक ही मंजर है मेरे वजन से एक ही मंजर है मेरे कमरे का मुड़े तुड़े हुए कागज मुड़े तुड़े हुए कागज कटा फटा हुआ मैं और जहां भी दीदा दामा की आजमाइश जहां भी दीदा दामा की आजमाइश हो वहीं मिलूंगा गरीबा उठे दीदा दामा की वहीं मिलूंगा गरीबा गरीबा उधेड़ता हुआ वही खुली हुई खिड़की वही खुली हुई खिड़की वही सजा हुआ वही खुली हुई खिड़की वही सजा हुआ घर वही भड़कता हुआ दिल वही बुझा हुआ वही खिड़की वही सजा हुआ घर वही भड़कता हुआ वही शनासा महल्ला वही पुराने किवाड़ सा महल्ला वही पुराने किवाड़ वही दबी हुई दस्तक वही डरा हुआ हुई खिड़की वही सजा हुआ वही भड़कता हुआ दिल वही वही शनासा महल्ला वही पुराने किवाड़ वही दबी हुई दस्तक वही डरा हुआ मैं वही डरा हुआ मैं और किसी के बाम पे आने के इंतजार में हूँ किसी के बाम पे आने के इंतजार में हूँ किसी गली किसी दहलीज पर पड़ा इंतजार किसी के नाम पे आने के इंतजार किसी गली किसी दहलीज पर पड़ा हुआ मैं खाना ज़ादे खराबी खराबा साजे कदीम खाना साजे खराबी खराबा साजे कदीम कमाले सब्र के बस्ती में हूँ बसा साजे खराबी सादे खराबी सादे की गजल है सब्र के बस्ती में हूँ बसा और कबर चलाओ के तन से तही है ज़ीने फरस कबर चलाओ के तन से तही है ज़ीने फरस सीना उठाओ के सजदे में हूँ